ڏاڏا پاڪستان کي ٺهي 76 سال ٿيا آهن پر اسان جو سياسي ڍانچو دنيا جو بدترين نظام آهي جتي سياسي پارٽيون چند خاندانن وٽ يرغمال آهن. ڏاڏا رشوت عام آهي ۽ انهن سياسي خاندانن پنهنجو پاڻ کي ايترو ته مضبوط ڪيو آهي جو عام ماڻهو ته ڇا پر چڱا خاصا صاحب حيثيت ماڻهو به ڳالهائيندي خوف ۾ مبتلا آهن. ڏاڏا اهڙي هڪ هٽي واري نظام ۾ ته قومون ترقيء بجاء پستيء ڏانهن وڌنديون آهن. ڏاڏا ٻين ملڪن ۾ سياست عبادت آهي ۽ جنهن ۾ عام ماڻهو جي ڀلائي ۽ بهتريء لاء قدم کنيا ويندا آهن. اسان جي ملڪ ۾ وري اهي سياسي قوتون صرف پنهنجي لاء مال گڏ ڪرڻ ۾ لڳيون پيون آهن. عام ماڻهو لاء نه تعليم آهي نه صحت جون سهولتون آهن. اهو ان ڪري به آهي ته انهن سياستدانن جي مٿي جي سور ۽ ڏند جي سور جو علاج به دبئي، لنڊن ۽ آمريڪا ۾ ٿئي ٿو. سندن ٻار به انهن ملڪن ۾ تعليم پرائين ٿا. ڏاڏا ائين ته انگريز جيڪو ڌاريو هو ان کي شاباس ڏجي جنهن هن ملڪ کي عام ماڻهوء لاء تعليمي ادارا، صحت لاء اسپتالن جو موثر نظام ڏنو. اسان انهن جي ڏنل نظام جو به منهن ڪارو ڪري ڇڏيو آهي. اڙي بابا نوجوانو! جهڙا روح تهڙا ختما. اهو صحيح آهي ته انگريز انسان دوست هو، جنهن بنا گهرڻ جي هن ملڪ کي سڀ ڪجهه ڏنو، پر هنن پنهنجن کان سڀ ڪجهه ڦري ڇڏيو آهي ابا! هاڻي اسان رڍن جي ڌڻ مثل به نه آهيون، جيڪي گهٽ ۾ گهٽ ٻي ته ڪن ٿيون. اسان ته پنهنجي حقن لاء ڳالهائيندي به ڊڄون ٿا ته حاڪم ناراض نه ٿين. بابا! ياد رکو توهان نوجوانو پاڻ کي سڃاڻو ۽ پنهنجن حقن کي ۽ ايندڙ نسلن جي گهرجن کي سڃاڻو ته ڏاڍ جي خلاف اٿي بيهڻ سکو، پوء ئي توهان جي قوم جي ڀلائي ٿيندي ٻچا!